ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ 198 دۆلەت ۋە رايون ھەققىدىكى 2022-يىللىق كىشىلىك ھوقۇق مەسىلىلىرى ھەققىدىكى دوكلاتى 20-مارت كۈنى ئېلان قىلىندى. دوكلاتتا خىتاينىڭ بۇ ساھەدىكى ئەھۋالدا دەپسەندىچىلىك قىلمىشىنىڭ تېخىمۇ ئېغىرلاشقانلىقى جانلىق نامايان بولدى. بۇ يىللىق دوكلاتتا خىتاي ھۆكۈمىتىنىڭ ھاكىممۇتلەقلىق ۋە دىكتاتورلۇق تەبىئىتىنىڭ بىر كۈچلۈك دەلىلى سۈپىتىدە ئۇيغۇر قىرغىنچىلىقى ۋە خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسانىيەتكە قارشى جىنايەتلىرى ئالاھىدە ئوتتۇرىغا قويۇلدى. دوكلاتتا بۇ قىلمىشلارنىڭ ھازىرمۇ ئىزچىل داۋام قىلىۋاتقانلىقى تەكىتلەنگەن بولۇپ، 1 مىليوندىن ئارتۇق كىشىنىڭ خالىغانچە قولغا ئېلىنىشى ۋە قاماققا ھۆكۈم قىلىنىشى، مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىش، مەجبۇرىي ھامىلە چۈشۈرۈش، جىنسىي خورلۇق، كۆلەملەشكەن مەجبۇرىي ئەمگەك، شۇنداقلا دىنىي ئېتىقاد ئەركىنلىكى، سۆز ۋە يۆتكىلىش ئەركىنلىكى قاتارلىقلارنىمۇ تارتىۋالغانلىقى تەپسىلىي مىساللار ۋە پاكىتلار بويىچە شەرھلەندى. ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە تارقالغان سىندىن ئاشكارىلىنىشىچە، خىتاي ھۆكۈمىتى كۇچاردىكى ئەڭ چوڭ جامەلەردىن بىرى بولغان كۇچار چوڭ جامەسىنى ساياھەت ۋە ئاتالمىش مەدەنىيەت ئورنىغا ئۆزگەرتىۋەتكەن. مەزكۇر سىندا كۆرسىتىلگىنى شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتى كۇچار شەھىرىگە جايلاشقان چوڭ جامە بولۇپ، خىتاي يىللاردىن بۇيان تاقاپ قويغان مەزكۇر جامەنى ئاتالمىش مەدەنىيەت ئۆيى قىلىپ ئۆزگەرتكەن. سىندا خىتاي مۇسۇلمانلارغا مەسچىت، جامەلەرگە ھۆرمەتسىزلىك قىلغان ھالدا، جامەنىڭ ئىچىدە بىر ئايالنى ئۇسسۇل ئوينىتىپ تۇرۇپ، جامەنى خىتاي مەدەنىيىتىگە باغلاپ تونۇشتۇرۇشقا ئۇرۇنغان. خىتاي ئىسلام دىنىغا قارشى تېررور سىياسىتىنى تېز سۈرئەتتە ئىجرا قىلىۋاتقان بولۇپ، شەرقىي تۈركىستاندا ھازىرغا قەدەر 16 مىڭغا يېقىن مەسچىت چېقىۋېتىلدى ياكى ساياھەت ئورنى، مەيخانا قىلىپ ئۆزگەرتىۋېتىلدى. شەرقىي تۈركىستان خەلقى ئىسلام دىنىدىن پۈتۈنلەي ۋاز كېچىشكە مەجبۇرلاندى. شۇنداقلا خىتاي بۇ يىل ئېلان قىلغان ئاتالمىش يىرىك پىلان ئارقىلىق ئىرقىي قىرغىنچىلىق سىياسىتىنى داۋاملىق ئىجرا قىلىدىغانلىقىدىن بېشارەت بەرگەن ئىدى. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ رۇسىيەگە قىلغان زىيارىتى جەريانىدا ئىككى دۆلەتنىڭ رەھبەرلىرى ئۇكرائىنا كىرىزىسىدىكى توقۇنۇشنى توختىتىش ۋە مەسىلىنى سۆھبەت ئارقىلىق ھەل قىلىشنى تەلەپ قىلغان. تۈنۈگۈن خىتاي رەھبىرى شى بىلەن پۇتىن ئوتتۇرىسىدىكى سۆھبەتتىن كېيىن ئىككى دۆلەتنىڭ ئىستراتېگىيەلىك ھەمكارلىقى توغرىسىدا بىرلەشمە بايانات ئېلان قىلىندى. 2030-يىلغا بارغاندا رۇسىيە-خىتاي ئىقتىسادىي ھەمكارلىقىنىڭ مۇقىم ساھەلىرىنى تەرەققىي قىلدۇرۇش پىلانى توغرىسىدىكى سەككىز ماددىلىق باياناتتا ئەشيا ئوبوروت سىستېمىسىنى تەرەققىي قىلدۇرۇپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئېلېكترونلۇق سودا ۋە باشقا يېڭىلىق يارىتىش قوراللىرىنىڭ ئاشۇرۇلۇشى تەكىتلەنگەن. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئىستىخبارات ئورگانلىرىدىن خىتاي ۋىرۇسىنىڭ مەنبەسىگە ئالاقىدار مەخپىي ھۆججەتلەرنى ئاشكارىلاش تەلەپ قىلغان قانۇن لايىھەسىنى ئىمزالىغاندىن كېيىن، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى نارازىلىق بىلدۈرۈپ، ئامېرىكىنى ۋىرۇس مەنبەسىنى تەكشۈرۈشنى سىياسىي ۋاسىتە قىلىپ قوللىنىش بىلەن ئەيىبلىدى. پارلامېنتنىڭ ئىككى پالاتاسىدا ھەر ئىككى پارتىيەنىڭ قوللىشىغا ئېرىشكەن بۇ قانۇن لايىھەسى ۋۇخەن ۋىرۇس ئىنستىتۇتى بىلەن يېڭى تىپلىق تاجسىمان ۋىرۇس كېسەللىكى ئوتتۇرىسىدىكى يوشۇرۇن باغلىنىشقا مۇناسىۋەتلىك ھەر خىل ۋە بارلىق ئۇچۇرلارنىڭ 90 كۈن ئىچىدە ئاشكارىلىنىشىنى تەلەپ قىلغان. گېرمانىيە ئىقتىساد ۋە كىلىماتنى قوغداش مىنىستىرى روبېرت خابېكنىڭ بىلدۈرۈشىچە، گېرمانىيە تېخنىكا ساھەسىدە خىتايغا ئېكسپورت چەكلىمىسى قويۇشنى باھالىماقتا. خابېك گېرمانىيەنىڭ خىتايغا ئېكسپورت چەكلىمىسىنى ئامېرىكىنىڭ خىتايغا ئۆزەك ئېكسپورت قىلىش چەكلىمىسىگە ئوخشاش باھالايدىغانلىقىنى بايان قىلىپ، گېرمانىيەنىڭ تېخنىكا رەھبەرلىكىنى يوقىتىپ قويماسلىقى كېرەكلىكىنى تەكىتلىدى. خابېك يەنە مۇنداق دېدى: ئېكسپورتنى كونترول قىلىش ھەممە يەردە بولماسلىقى كېرەك. ئەمما بىز بىر قىسىم ھالقىلىق ساھەلەردە تېخىمۇ قاتتىق بولۇشىمىز كېرەك، دېدى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرى جوسېف ۋۇ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا تىنچلىق پىلانى ئوتتۇرىغا قويغان خىتاينىڭ تەيۋەنگە ئۇرۇش بىلەن تەھدىت سالغانلىقىنى تەكىتلەپ، بىز ئەخمەق ئەمەسمىز. تىنچلىقنى خالامسىلەر؟ ھەر ئىككى مۇستەبىت چوقۇم ئۇلارنىڭ تەھدىتى، تاجاۋۇزچىلىقى ۋە كېڭەيمىچىلىكىنى دەرھال توختىتىشى كېرەك، دېدى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ رەسمىي ئىجتىمائىي تاراتقۇ ھېسابىدا ئېلان قىلىنغان يازمىسىدا شى جىنپىڭنىڭ رۇسىيەگە قىلىنغان زىيارىتى باھالاندى.